السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ آئی ءِ قولی بابت ءَ انت۔ کتاب تحفۃ المودود باحکام المولود، امام ابن القیم رحمۃ اللہ علیہ کتاب انت۔ تو انچو کہ شمئے دیما ظاہر انت عزیزان محترم، تاک نمبر 33 آخری ءَ بچارے، امام ابن القیم رحمۃ اللہ علیہ ذکر کن، گوشی کہ وقال یعقوب ابن بختان کہ نبختان، یعقوب بن بختان نبختان گوشی کہ اللہ تبارک و تعالی منا ہپت جنین چک دا۔ گوشی ہنچو کہ منا اللہ تبارک و تعالی یک جنین چکے داتا، من کہ مئے لوگ تہا یک جنین چکے پیدا بیتا، تو ما شتگاں امام احمد ابن حنبل کرا رحمۃ اللہ علیہ، امام صاحب کرا۔ تو امام صاحب ءَ منا دلبڈی و تسلی داتا، بلکہ یک عظیم نصیحتے۔ امام احمد بن حنبل نصیحت کنگا انت و اے شخص ءَ تسلی دیگا انت، گوشی کہ یا ابا یوسف، الانبیاء آباء بنات۔ اللہ اکبر۔ گوشی پریشان مبی، انگا اللہ تبارک و تعالی انگا ترا جنین چکے داتا، یک عظیم نعمتے، اے نعمت قدر ءَ بکن، اے نعمت شکر ادا بکن، ناشکری مکن۔ پریشان مبی۔ چی واسطہ؟ الانبیاء آباء بنات، پیغمبر علیہم الصلاۃ والسلام آیانی اولا جنین چک بیتگاں۔ تو ہمے محترم یعقوب گوشی کہ فکان یذہب قوله ہمی، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ اے نصیحت، آئی اے دلبڈی و تسلی ءَ من وتی پریشانی اور غم درو بیال کتگاں، اے درو شتگاں منی پریشانی و غم۔ تو گوشی وہدے کہ امام احمد بن حنبل رحمۃ اللہ منا تسلی داتگ، تو من وتی پریشانی و غم بیحال کتگاں۔ تو ما ہم گوشی ہما انساناں کہ آیانی اولا درو جنین چک انت، شما ہچ پریشان مہ بے۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ اے قولا شری سرا بزانے اور اشیا بسمجھے، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا بشارت داتگ، انچو کہ حدیث شمئے دیما ظاہر انت۔ مسند امام احمد، امام بخاری وتی کتاب ادب المفرد تہا، سنن ابن ماجہ حدیث انت۔ واجہ چی بشارت دا کہ قیامت روچا جنین چک انسان واسطہ ستر بنت، پردہ بنت چہ دوزہا چی۔ اللہ اکبر۔ تو زانگ بی کہ جنین چک یک عظیم نعمتیاں اللہ تبارک و تعالی نیمگا چی وتی بندہانی واسطہ۔ لیکن افسوسیں بازیں مردمے اے نعمت شکر ادا نہ کن، بلکہ ناشکری کنت، غم اظہار کنت۔ حالانکہ آ کموکے انگا چماں چست بکن بچاری، لہتے ہنچیں مسلمان ہا بیچارگ، آیاں ہوں سانگ کتا، بیت کن کہ آیاں 5 سالیں، 10 سالیں، 20 سالیں، لہتے 30 سالیں، آیاں چک اولاد نی۔ آ تمنا کناں کہ آیانی کرا یک چکے بی، آ یک چکے تمنا کننت۔ آنی نہ چاراں کہ جنین چکے بی، مردین چکے نہ۔ آ گوشاں کہ فقط اللہ مارا یک چکے بدن، سبحانہ و تعالی ہر چوڑے نے بی۔ بمقابل اللہ تبارک و تعالی لہتے مسلمان سرا وتی عظیم نعمت انعام فرمائتگاں تبارک و تعالی، اللہ چک اولاد داتگاں، سوان آیانی چک مردین چکاں کہ نہ جنین چکاں، پریشان انت۔ منا چیا اے چک اللہ نہ داتا، منا پرچا آ چک اللہ نہ داتا۔ تو بہرحال خلاصہ ہمشے کہ انسان اللہ تبارک و تعالی نعمتانی انکار مکن، بلکہ رب العالمین تبارک و تعالی نعمتانی شکر ادا بکن، تاکہ رب العالمین یہ گیشتر بدن، چونکہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، لئن شکرتم لازیدنکم۔ انگا شما رب العالمین شکر ادا بکنے، ہما نعمت کہ رب العالمین شما سرا انعام فرمائتگا، تو رب العالمین شمارا گیشتر دان سبحانہ و تعالی۔ تو چنانچہ مرچی موضوع دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.